بے اولاد مومناں دی، نرینہ اولاد واسطے بھی خندہ پیشانی نال درود شریف پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بیمار مومناں دی صحت یابی واسطے بھی اچی صلوات پڑھو۔ وارث پاک امام زمانہ سردار دی آمد واسطے بھی اکھاں بند کر کے غلام دی صلوات پڑھو۔ اجازت ہے بابا، ذکر پاک شروع کیتا ونڄے۔ پاک مخدوماں قبلہ علی رضا صاحب اللہ کو میرے تک، میرے توں بعد والے وقت ہی پڑھسن، قبلہ صاحب بھی آوے سن۔ سارے اپݨے نوکراں دی ڈیوٹی نوکری قبول فرمائے۔ جتنا اراکین انجمن کسے بھی قسم دی ڈیوٹی پئے کریندن، پاک مخدوماں صاحب جزائے خیر عطا فرماؤ۔ سید روحیل بادشاہ صاحب کوں اللہ صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ جتھاں جتھاں کوئی نوکر حسین، کوئی ماتمی شبیر دا بیمار ہے، میرا اللہ صحت عطا فرما۔ بے اولاداں کوں اللہ حیاتی والی اولاد عطا فرما۔ اپݨے اپݨے نیک حاجتاں دی قبولیت واسطے غلام صلوات پڑھو۔ ہلکی جی تیز۔ اجازت ہے سی قبلہ؟ میں کل بھی الحمدللہ پڑھیا تے دعا کیتی کہ میں مہمان ہاں اور بڑا لطف ہے، کمال تلاوت کیتی، بڑی سُر دے نال کمال۔ اللہ مزید تاثیر عطا فرماوے۔ تے ریکویسٹ یہ ہے جو بھائی سید صاحب نے، چلو بھائی مہمان ہے تہاݙا ہی اور ساݙا بھی، سید سردار ہے، تہاݙی ساری وجہ نال نظر رل ویسی، عبادت اضافہ ہو ویسی۔ ہک ݙو ݙینھ تعاون کریسو نا، انشاءاللہ کتھائیں شبیہات کیوں شروع ہوسن، مثلاً اگر کتھائیں ہوسن تاں جتنا ہو سکسی میں بھی تعاون کریساں۔ تے تساں بھی تعاون دے نال چلو میرا اے کار نبھا ویسو۔ اجازت ہے، پڑھاں قرآن بابا؟ جتنا لائن ہے سخی حسین بلند ہے، اتنا بلند صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ قرآن دی ابتدا تے صلوات۔ ہر ہک زبان تے ترانہ حسین۔ مقام امام حسین بادشاہ۔ ایام محرم، ایام عزا، ہر پاسے یا حسین، یا حسین دی آواز۔ دنیا تے ترانہ حسین۔ ہر ہک زبان تے ترانہ حسین دا۔ مقروض ݙسدے سارا زمانہ حسین۔ بسم اللہ۔ ہتھ سدا سلامت رہو۔ شبیر اچ مصروف رہݨ دے ہتھ۔ تھوڑا پڑ ڳیا۔ مکمل نوکری ہو ڳئی۔ پراݨے علاقہ دی قبلہ علی رضا میرا نقل پراݨے علاقہ۔ حسین۔ آؤ سردار، بسم اللہ۔ نام کیݙا سوہݨا ہے، حسین۔ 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 بابا علی ولی ہے تاں امڑی بتول ہے۔ نبیاں دا تاجدار ہے نانا حسین۔ سارے پڑھو قرآن حیدری۔ بسم اللہ، بسم اللہ، اللہ اکبر، بسم اللہ۔ تم نوکری قبول فرماؤ۔ نبیاں دا تاجدار ہے۔ تاریخ پڑھ کے ویکھ لے، کرب و بلا دے وچ امت نے رڄ کے لٹیا گھراݨا حسین۔ اے ݙینہہ بھائی علی رضا منت دے ݙینہہ نہیں۔ کالا لباس پا کے، تیکوں پتہ تاں ہے نا رووݨے حسین۔ ترے مہراں، ہو کے ݙیرے لڳ ڳئے علی دیاں دھیاں دے جنگلاں اچ۔ ہائے ہائے۔ امت نے رڄ کے لٹیا گھراݨا حسین۔ کوشش کری، ہنج مقدر دی ہے تیرے واسطے چے۔ غریباں دی کہاݨی، غریب سݨ کے روئیں۔ ݙے ݙیو یار، ہک ݙو وین بزرگاں دے پڑھاں۔ اللہ بھاویں جیڑھا مقصد گھن کے آئے ہیں، سیداں دا لال پورا کر کے ٹوری۔ مجلس وچ آ کے جھولی پھیلا بیٹھے کرو۔ اللہ کوں حسین دا واسطہ ݙتا کرو، اللہ خالی نہیں بھلے۔ رووݨ آلیو، جیڑھے گھروں اس نیت تے ٹر کے آئے ہو، ونڄ کے انہاں لٹیاں سائیں کوں پرچاؤ۔ جنہاں دے ہکے لحظے اچ ڈھیر ݙٹھے نے، رووݨ کہیں نہیں ݙٹھا۔ کسے دی ذاکری نہیں بھائی علی رضا۔ انہاں دے دل وچ جو قبر حسین ہے، انہاں کوں دعا جو ہے حسین دی بھیݨ۔ اللہ۔ جیڑھی آہدی وے شبیر میݙا ݙیکھ، میں مدینے آلی زینب ہاں۔ ہائے ہائے۔ اللہ تہاݙی عبادت قبول فرمائے۔ پڑھݨ والی وی عبادت ہے، رووݨ والی وی عبادت ہے۔ بی بی آہدی شبیر میݙا ݙیکھ، میں تاں نانے دے روضے تے ڈھلی ہوئی رات کوں ویندی ہاں۔ بی بی آہدی نہ گھبرا، نہ رو، میݙا اوہو مدینہ ہے جتھاں توں نہ روویں۔ اللہ، اللہ۔ اے ساݙے علاقے دے بہت بڑے مداح خوان سجاد حسین قمر صاحب، تے انہاں دا ہک لفظ یاد آ ڳیا، ہر ذاکر پڑھدے، اللہ انہاں کوں صحت ݙیوے۔ بی بی آہدی وے کوئی شام پئی سݨیندی اے، وے دل دے ݙاڈھے تنگ موڑ، میݙو ݙیکھ میں علی دی دھی ہاں۔ ہائے ہائے۔ آہدی اے منگ دعا، شالا بھیݨ دی پوری اتری، وے میݙا امیر وی روݨا۔ پراݨے ݙو وین میکوں یاد آ ڳئے بھائی رضا۔ بزرگاں دے پڑھے ہوئے خون دی مس نال لکھے۔ یقیناً جیڑھا مجمع تیار ہے، ذہن تیار۔ سید سردار، اجازت ݙیندے ہو، ݙو پراݨے وین۔ آہدا پیا گھر ٻہہ کے امن دے، وہ دور دے وچ کیتا لیکھا بھیݨ بھرا اے۔ بی بی آہدی جیڑھا خرچہ دین بچاوݨ دا میکوں لکھ ݙے چھݙ۔ زہرا، زہرا۔ سنو ٻولسو۔ او جیڑھا خرچہ تھیندئی ویروݨا دین اتے میکوں لکھ ݙے چا ناں۔ بھیݨ جو آکھے بھرا خرچہ لکھے۔ رووݨ آلیو ہتھ کنب ڳئے ہن جݙاں لکھݨ لڳا شاہ بھیݨ دی پاک ردا اے۔ بی بی آہدی توں فکر نہ کر، میݙی چادر دا جیویں بچدا ای نہیں۔ میں بلند کر دی، میں باہر دے دے آئے۔ ہائے سیدہ۔ بھلا ہووے۔ او توں لکھ پیشی دربار دی ویرݨا جیویں بچدا ای دین بچاوے۔ جݙاں پاک مخدوماں بھیݨاں نے ڳل کیتی، امام دیاں ہنجوں لڑ پئیاں۔ شبیر دی بھیݨ رو کے آہدی، روندا کیوں ہے؟ میݙے ݙیکھ، اماں وصیت کر کے ڳئی ہے، رووے نہ شبیر۔ شبیر کوں تریہہ ݙاڈھی لڳدی ہے، ایکوں پاݨی وی وقت تے پلاویں۔ میݙے جیویں کیوں روندا ہے؟ بھیݨ نال کوئی ڳل تاں کر۔ بھیݨ جݙاں ڳل کیتی، بھرا بھیݨ کوں ہاں نال لایا۔ شبیر مولا رو کے ڳل کیڑھی آہدن، ہتھ رکھ کے بھیݨ دی چادر تے، تے رو آکھیا پاک امام اے۔ سیدہ آہدی میں سمجھ ڳیا، تساں ڄاݨدے ہو میرے مشن دا جو۔ اڳلے لفظ دل جگہ رہے میں۔ روندن شبیر۔ سیدہ آہدی کجھ دین دے پرچے حل کرݨ، میں کربل تیں ونڄ شام۔ او جے حکم ݙیویں اڄ رکھ چھوڑاں تیݙا ام المشام۔ یا حسین، یا حسین۔ اے سیدہ، اے سیدہ۔ میرا پاک شبیر، میں بھی اپݨا چاہتا۔ میرا پاک شبیر فرمائے نے، تیݙا حکم ہووے، اڄ توں بعد میں تیݙا نام ام المصائب رکھاں چا۔ رڄ روندی علی دی دھی، سیدہ آہدی روندی جو ہے کیا، نام سوہݨا نہیں؟ بی بی آہدی اکبر دا بابا، نام تاں ٻہوں سوہݨا ہے، میکوں کوئی ویلا یاد آ ڳئے۔ شبیر آہدن آپ روندی بھیݨ، میکوں ݙسا کیڑھا ویلا یاد آ ڳئے، کیڑھا ویلا یاد آ ڳئے؟ بی بی آہدی تساں ام المصائب آہدے ہو ویرݨ، میرے ہوسن کوئی کوئی نام ہے، کوئی بھیݨ سݙیسی باغی دی، کوئی کہیں دی اماں۔ بی بی آہدی ہے میں باغی دی بھیݨ ودی سݙیساں۔ بی بی آہدی تیݙی محبت اچ رسیاں پا کے میں شام ویساں۔ اللہ سو قبول فرماؤ۔ صدقہ نازواں دا، اور جوان جوانی ماݨے، اور پردیداراں دے پردے سلامت رہو۔ ایک قصہ عبادت دا مکمل ہو ڳیا۔ بے شک گرمی ہے، لیکن عزاداری تے امام دی ہووݨی۔ او سوہݨا سݨدے وچ پاک مخدومہ ایندا صلہ عطا فرمیسن۔ سرکار دو عالم دا فرمان، اپݨیاں محفلاں مجلساں کوں زینت ݙیو۔ میرے بھرا علی دے ذکر نال سرکار دا فرمان پورا کریندے ہوئے اجازت ہووے تاں چند شعر قصیدے دے پڑھݨا چاہ۔ اکھاں صاف کر کے اچی صلوات پڑھو سب۔ نعرۂ تکبیر، اچا ٻولو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، وت ٻولو، نعرۂ رسالت، نعرۂ حیدری، وت آکھو حیدری، بلند صلوات پڑھو۔ میرا دل ہے، یہ میں تیاری دے تو وین پڑھن۔ قصیدہ ہی میں کہ بلا اس موضوع تو کروں۔ تے دل میں نوجوان اپݨے چھوٹے بھراواں کوں کجھ ݙے ونڄاں پیغام، بزرگاں کوں سبق سݨا ونڄاں۔ شبیر مولا جݙاں پاک نانے دا شہر چھوڑیا، اس ویلے مدینے دی حالت کیڑھی، مدینے دے لوگ حیران کتنا ہن۔ ایک قصیدہ داد والا نہیں، دعا والا ضرور ہے۔ میں منظر کشی کرݨی، 28 رجب، پاک شبیر سیداں دے پاک ٻچڑے نے۔ قبلہ، شہر مدینہ چھوڑا کیویں، لوکاں دے تصورات کیا ہن، لوکاں دے خیالات کیا ہن، او قصیدہ ہے۔ اچی صلوات پڑھو، میں سݨا ݙیواں قصیدہ۔ دانتوں میں انگلیاں ہیں، حیران ہے زمانے، دانتوں میں انگلیاں ہیں، حیران ہے زمانے، دانتوں میں انگلیاں ہیں، حیران ہے زمانے، دانتوں میں انگلیاں۔ بندے حیران ہن، ہک ٻئے دے نال ڳالھاں پئے کرن۔ 28 رجب، رسول دا پتر شہر پیا چھوڑے۔ ہک ٻئے دے نال قبلہ ڳالھ پئے کرن۔ دن گویا شروع ہے، تصورات کیا ہن، لوگ آہدے کیا ہن۔ حیران ہے زمانے، دانتوں میں انگلیاں ہیں۔ حیران ہے زمانے، دانتوں میں انگلیاں ہیں۔ حیران ہے زمانے، شبیر جا رہے ہیں اسلام کو بچانے۔ الحمدللہ، میں کل گزارش کیتی، پڑھݨا میں ایویں ہے۔ بس تساں دعا کر چھوڑے، شبیر جا رہے ہیں، ہک ٻئے کوں بندے آہدے ہن۔ شبیر جا رہے ہیں اسلام کو بچانے۔ میں منظر کشی کرݨی ہے، بزرگاں سیداں کوں موضوعات ݙیݨی تے نوجواناں کوں موضوعات کسݨی۔ بے شک جلوساں تھکے ہوسن، لیکن اڄ آغاز ہے۔ شبیر جا رہے ہیں اسلام کو، بولو، اسلام کو بچانے۔ شبیر کلھے تو نہیں ڳئے، شبیر مدینے چوں سجا کلھے تو نہیں ڳئے، نال کون کون، کیڑھی کیڑھی صورت وچ میرے مولا شبیر علیہ الصلوٰۃ والسلام دے نال پئے ویندن؟ کون کون پئے ویندے؟ میرے پاسے قاسم حسن دی صورت، اکبر رسول بن کر۔ بسم اللہ۔ زندگیاں بچو۔ حیدری۔ آباد رہو۔ شبیر جا رہے ہیں اسلام کو بچانے، نال کون کون ہے؟ قاسم حسن کی صورت ہے، اکبر رسول بن کر۔ قاسم حسن کی صورت، اکبر رسول بن کر۔ اور ساتھ جا رہی ہے زینب بتول بن کر۔ سبحان اللہ۔ حیدری۔ آباد رہو، آباد رہو۔ سجݨاں دے نال سفر سوہݨا پئے کریندے ہو۔ مزید معیار سماعت ودھاؤ، کون کون پیا ویندے؟ قاسم حسن کی صورت، اکبر رسول بن کر۔ اور ساتھ جا رہی ہے زینب بتول بن کر۔ حیدر بھی جا رہے ہیں، عباس کے بہانے دانتوں۔ اچا ٻولائے۔ حیدری۔ آباد رہو، سلامت رہو، سائیں۔ وسدے رہو۔ مولا لوکو ٻولو میرے نال، ایہا نیاز۔ علی علی کرو، عبادت تہاݙی ہوسی، میرے واسطے بڑی نیاز۔ کیونکہ ختم قرآن، اللہ قبول فرماوے، اللہ ڈھیر بخت بلند فرماوے۔ ہݨ لالا مزید منظر کشی ݙیکھسو میرے پاسے، شعر دا لطف آسی۔ شبیر جا رہے ہیں اسلام کو بچانے، عباس وی، قاسم وی، اکبر وی، عالی حسین۔ ٻئے وی کوئی شخصیتاں ہن جیڑھے شبیر مولا نال ڳئے؟ کیڑھی کیڑھی شکل وچ مولا نکلے کیویں گھر کولوں؟ پہلے کہ دعا والا قصیدہ ہے، محرم دے قصیدے۔ چھوٹے بھرا جو خاص طور اہل سنت بھرا نے، انہاں کوں ݙساوݨا چاہنا شبیر کیویں کیویں ڳئے۔ شبیر دے نال ٻیا کون؟ کیڑھی کیڑھی صورت نال؟ میرے مولا شہر چھوڑا، ݙیکھ میرے پاسے، اصغر کولے گھر سے شبیر اڄ نکلے، اصغر گھر سے شبیر اڄ نکلے، جیسے نبی علی کو کعبہ سے لے کے نکلے۔ حیدری۔ آواز ہے، جتنا لوگ بیٹھے اتنا آواز نہیں پئی آندی، کوشش کرو اچا ٻولو، حیدری۔ تھوڑا اچا ٻولو، حیدری۔ اصغر کولے گھر سے شبیر اڄ نکلے، جیسے نبی علی کو کعبہ سے لے کے نکلے، معصوم جا رہے ہیں عہد نبی نبھانے داتو۔ اللہ سلامت رکھے۔ قصیدہ بھی پڑھنا چاہیے۔ امام حسین دی عزت اچی صلوات پڑھو سب۔ میرا دل ہے میں قصیدہ بڑے نوکر دا پڑھیا قصیدہ ہے۔ علی دا ہک ملنگ ہے جس دا نام ہے میثم۔ سچا نوکر علی دا۔ دشمن دی قید اچ ہا۔ تے نوکر علی دا، ملنگ علی دا جتھاں ہی ہووے نا، او آہدے علی حق۔ علی، ٻولو، علی، سارے ٻولو، علی، علی حق۔ اے قید اچ ہئی۔ میثم دے بعد آکھیا، یا علی، جوڑی جی، علی حق، علی حق، علی حق۔ قیدی قبلہ تنگ آ ڳئے، پیغام بھیجا ابن زیاد، اللہ دی لعنت ہو، علی دے دشمن تے لعنت پیش۔ آہدے قیدی ہے جیندی وجہ کوں اساں تنگ ہیں۔ پیغام پہنچ ڳیا تے گھن آؤ قیدی کوں میرے کول، میں آپ پچھداں۔ سرائیکی جا تاں آپ ڳالھ مہاڑ کرے نا، کہ توں میرے قیدیاں کوں تنگ کیوں؟ میرے خیال تہاݙے ذہن تے میری بارش دا اثر ہے سہی، ہݨ نہیں آندی بارش، اللہ کریسی۔ میں آپ پچھداں بھئی میرے قیدیاں کوں تنگ کیوں کرے؟ بس زنجیراں اچ بکھا شیر جکڑیج کے سرکار میثم اس دے سامݨے آ کھڑے۔ اے ݙیکھ کے آہدے، علی چھوڑ، علی چھوڑ۔ اچھا چلو نہ چھوڑی، چلو میں کسے اتھوں شروع کر ݙیواں۔ آہدے تعارف کراؤ اوندا، اوندا نام کیا ہے، اوندا کم کیا ہے، جیندی وجہ کوں تساں تنگ ہے۔ اے جیڑھا چمچا ایندا آیا کھڑا ہئی، تے جیڑھا اوندا تعارف کرائس، اوندا نام ݙسائس، تے اوندا کاروبار ݙسائس، بڑا قصیدہ۔ اے وہ ہے میثم، او ہے میثم، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، آ گئے، او ہے میثم۔ علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، آ گئے، او ہے میثم۔ علی مولا، علی مولا، علی مولا، علی مولا۔ چمچا کھڑا ہے۔ او ہے میثم۔ علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، آ گئے، او ہے میثم۔ علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، آ گئے، او ہے میثم۔ کیا کریں گے بھیا؟ علی مولا، علی مولا، علی مولا، آ گئے، او ہے میثم۔ ان موت دا مثال۔ ٻولو۔ حیدری۔ آواز لاؤ، آواز لاؤ، آدھے گھن آؤ۔ آپ پچھدا، آپ پچھدا، توں میرے قیدیاں کوں تنگ کیوں کریندیں؟ گھن آئے، ݙیکھ کے آدھے علی چھوڑ۔ نہیں سمجھے، حیا کر، میں تیرے آکھݨ تے قرآن کیویں چھوڑ ݙیواں؟ تھوڑا سر چاویں نا، حیا کر۔ نبی دا فرمان ہے، ختم قرآن دا ثواب ہے علی پڑھا۔ علی آکھݨ، تیرے آکھݨ تے قرآن کیویں چھوڑاں؟ آدھے میں جو علی کوں نہیں منیندا تے میرا کیا ہوسی؟ اے آدھے تیرا ٻیا کیا ہوسی؟ جیندے سڑدا ودیں، اڳاں تے تیری سزا تیکوں آپ کوں پتہ ہے۔ جیندے جو ڄلدا ودیں، آدھے کیا ہوسی میرا؟ کیا ہوسی؟ اللہ کوں منینا، نبی کوں منینا، علی کوں جو نہیں منیندا، وت ہوسی کیا؟ ہوسی کیا؟ اللہ کوں میں منینا، اللہ دی مخلوق آں، نبی کوں منینا، علی کوں جو نہیں منیندا، وت میرا ہوسی کیا؟ میثم اس دی اکھ تک پا کے مسکرا کے کھڑا تے علی دوئی ولا نوں چھڈ کے جھلیا۔ نبی وی ناراض کیتئی، اللہ وی نہیں ملیا۔ بھلا ہویا، بھلا ہویا، بسم اللہ۔ سارے پڑھو قرآن۔ حیدری۔ آواز نہ بھیا پاک اللہ۔ زندگی ہووے تیری۔ جیڑھے میں آکھاں بندے پچھوں رہ ڳئے تاں تھوڑا گھماویں ݙے کہ کوئی بندہ رہ نہ ونڄے، کیمرے چیک کریسو۔ کون پچھے رہ ڳئے؟ بسدے رہو۔ شعر اڳلا ہی پڑھا۔ سوہݨا شعر۔ اللہ سلامت، چلو شعر پورا کرا جا۔ میں جو نہیں منیندا علی، ہوسی کیا؟ ݙیکھ کے آدھے علی دی ولا نوں چھڈ کے جھلیا۔ نبی وی ناراض کیتئی، اللہ وی نہیں ملیا۔ اے لالے تم کو ول ول سݨوا ݙے، اے لالے تم کو ول ول سݨوا ݙے، ناں علی دا سݨا کے دل ساڑ ݙے، او ہے میثم۔ اچا ٻولو، حیدری۔ آواز لاؤ۔ اللہ سلامت رکھے۔ اے آدھے میثم، میں وی جنت ویساں۔ میثم ݙیکھ کے آدھے حیا کر، تیکوں پاک نبی دا فرمان یاد نہیں؟ فرمان نبی، حدیث سرکار دی۔ میرے بھرا، علی دا دشمن جنت تاں دور دی ڳل، جنت دی خوشبو وی نہ لیسی۔ اللہ سلامت رکھے۔ جنت، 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 جنت۔ تیرا بار بار نہیں سمجھ، نہیں ونڄ سڳدا، نہیں ونڄ سڳدا۔ آدھے کیوں نہیں ونڄ سڳدا؟ کیوں نہیں ونڄ سڳدا؟ وجہ کیا ہے؟ جنت، میں مسلمان ہاں، رسول دا امتی ہاں، میں ویساں۔ آدھے نہیں ونڄ سڳدا، دی وجہ کیا ہے؟ کیوں نہیں ونڄ سڳدا؟ کیا ہے؟ جنت خیالاں وچ رہندی ہے تیرے، جنتاں ونڈاوݨ والے پیر نے میرے۔ آواز لاؤ، امید توں زیادہ سوہݨا سݨ ٻیٹھے ہو۔ نتیجہ ݙیواں، او کھجیاں سݙے کھائے۔ دربار وچ تئی اڄاں ہی سرکار دے روضے دے ٻاہروں کھجور دے درخت بلا۔ پھر ݙیکھ، تائید کریسن، بس کتنا پیار کیتا۔ اوکوں پلیندا رہیا۔ ہاں، پاݨی ݙیندا رہیا۔ اتنا محبت، ثبوت کھڑے محبت علی دا بے سمجھ۔ روضے دے نال، بس گھن کھجور دے قریب۔ آدھے ہݨ ویلا ہی۔ علی چھوڑ۔ آدھے نہ چھوڑاں وت کیا ہوسی؟ مرا چھوڑیساں۔ میثم آدھے تیرے پیو دی جرات نہیں ہے تے میرے مرشد علی دا فرمان ہے۔ تے پورا ہوݨا ہی ہوݨا ہے۔ مرا چھوڑیساں۔ آدھے نہیں چھوڑیندا علی۔ علی میری جند، علی میری جان، علی میرا ایمان۔ نہیں چھوڑ سڳدا۔ آدھے وت او سولی۔ میثم آدھے اچھا، اے تیری سولی ہے۔ ڳل تے پہنچن بندے، اے تیری سولی ہے، اے تیری سولی۔ آدھے ہاں اے سولی۔ تیکوں اس نال لیساں، مر ویسیں۔ سولی تے مر ویسیں، مر ویسیں۔ آدھے سولی نہیں، سولی نہیں۔ آ میں ݙساواں توں آدھی سولی۔ غور نال سݨ، عشق علی دے وچ سولی اے تیرے، سولی اے تیری۔ جو عشق علی دے وچ سوہݨیے تیرے، سوہݨیے تیری معراج میری۔ اینوں پاݨی ݙے کے میں آپ ودھایا، اینوں پاݨی ݙے کے میں آپ ودھایا۔ علی دا دیوانہ اے وی ڄاݨدے، او ہے پئی تھوڑی جی اڳڑے ناظراں دی یاد آؤ۔ برف نہ بݨو، کوشش کرو۔ میں آپ ہی پڑھدا، آپ کوں آپ ہی سݨدا۔ نوکری ادا کر۔ پراݨے یار۔ ہݨ نعرہ مار حیدری۔ تݙاں تاں وسدی ہئی۔ پہلے کل وی کیتی ڳالھ، ہݨ وی پہلے ہی کیتی ڳالھ۔ ماحول میں ٻدھݨا تیں آپ ہوندے، ذاکر خطیب دا کم ہوندے نوکری پیش۔ تݙاں تاں وسدی ہئی علی دی شرم حیاواں والی دھی۔ اور جݙاں وسدی ہئی، بھٹی صاحب دے لفظ ہن۔ جݙاں وسدی ہئی، نوکر دا نام جبرائیل۔ ہائے ہائے۔ ادب نواز لوگ ٻیٹھے ہو، ماتمی چہرے میرے سامنے۔ اور جݙاں وسدی ہئی، عباس وی نوکر سݙویندا ہا۔ ہائے ہائے۔ جݙاں اڄڑی اے مسلماناں دے آئے، جلدی کرو، علی دی اولاد کوں مدینہ چھڑوا چھوڑو۔ اے اجڑ ہئی ݙتے جیڑھا مسلماناں رسول دی رسالت دا۔ بعد مخدومہ تیری نوکری قبول فرما۔ بھائی جان، دربار توں شبیر واپس ولے۔ محرم ترتیب دا پیا شبیر، اڳوں شبیر آ، پچھوں عباس آ۔ ہک ݙو قدماں توں بعد عباس زمین تے جھݨ پووے آ۔ علی اکبر جلدی نال پیو دے کول ہے، بابا، پچھاں ݙیکھ، میرا چاچا ٹر نہیں سڳدا۔ شبیر واپس ولے نا، عباس دا سر چا کے جھولی پایا۔ ٹرنا شبیر، رو کے دے غازی توں جرنیل ہے، پہلی منزل تے روندا کیوں ہے؟ سیدہ میݙو ݙیکھ، تیݙے آسرے تے میریاں بھیݨاں وطن پئیاں چھڑیندیاں۔ کوئی جواب نہیں آیا۔ علی اکبر دے کن نال شبیر منہ لا کے کوئی ڳل کیتی۔ اڄاں ست قدماں تے اکبر ڳیا، عباس تڑپ کے اٹھے، مولا اکبر کوں کن بھیڄئی، اکبر کوں کیا تھئی؟ سیدہ دے عباس، توں جو میرے نال ٹردا نہیں، میں اکبر کوں آکھے لڳا ونڄ گھروں میری معصومہ کوں چا آ۔ توڑے مٹی تے جھڑا ہویا، جلدی نال اٹھے، سیدہ دے میرے جیے دھی ٻاہر نہ سڳدا۔ سیدہ دے میرے دنیا تے آوݨ دا مقصد کیا ہے؟ میں جیندا ہوواں، تیریاں دھیاں ٻاہر۔ بھلا ہووے، بھلا ہووے یار۔ دروازے تے آئے۔ شبیر دی بھیݨ روندی کھڑی۔ شبیر حال سݨا۔ مختصر یا تفصیل نال۔ بھیݨ بھرا دے چہرے دی عاشق رو کے آہدی ݙاڈھا تھکا ہویا حسین، مختصر سݨا۔ شبیر فرمیندن، مختصر جے پچھدی ہئیں، یا ڳل ݙسینا، ہک ݙینہہ دی مہلت ملی ہے۔ بی بی آہدی جے نانے دی امت نہ رہݨ ݙیندی ہاوی، ہک ݙینہہ دی منت کیوں کیتی ہے؟ سیدہ دے میں کہنا دا امام آں، میں ڄاݨدا کل محمل تیار ہوسن، پرسوں بھیݨ بھرا ٹر ویسن۔ سیدہ دے توں عام مستور نہیں، پکھیاں کوں عباس پردہ کرویسی۔ یا جیڑھا ہتھ رکھدے تے او ماتم واسطے ہے ہتھ۔ جیڑھا تیاری تے نہیں رو سڳدا، او برقعے دے لاہݨ تے کݙاں نہ رووے۔ اللہ تیری نوکری قبول فرماوے۔ بسم اللہ۔ بی بی آہدی شبیر، جے توں وطن چھوڑیندیں تاں میں وی تیرے نال ویساں۔ شبیر آہدے بانی شریعت آں، بانی شریعت دا پتر آں، نواسہ ایویں نال نہ گھن ویساں۔ تیرا شوہر عبداللہ اجازت ݙیوے، نیساں ورنہ کوئی نہ۔ بی بی آہدی ہمشیر مر ونڄی، تساں دربار ڳئے ہاوے۔ میں پئی ویندی آں ساوری حویلی اچ، جے تئیں ولاں نہ محمل ٹورے نہ۔ پہلے بی بی نے ڳل محرم کر دے نال۔ آ کے زمین تے ٻہہ ڳئی، مختصر کر چھوڑے۔ زمین تے ٻہہ ڳئی بھائی، لکیریں مارݨے شروع۔ دھیاں عبداللہ دیاں منظر ݙٹھے۔ پیو دے پیراں تے بوسے ݙے کے، بابا، ٹھیک ہے، توں عرب تے عراق دا رئیس ہوسیں، گھٹ امیر ساݙی ماں وی کوئی نہیں۔ بی بی آہدے کافی دیر دی ساݙی ماں مٹی تے روندی ٻیٹھی ہے، تیں انج نہیں پچھیا چاچے ڄائی کیویں آئی ہے؟ تیں نہیں پچھیا چاچے ڄائی کیویں آئی؟ جلدی نال اٹھے، غازی دے جیویں زمین تے کیوں ٻہہ ڳئی؟ وجہ کیا ہے؟ زمین تے کیوں ٻہہ ڳئی؟ تلیاں ٹیک کے اٹھی، کݙاں نہ سوال کرݨ والی۔ وارث دے سامݨے آ کے ہتھ ٻدھ کے بی بی آہدی ݙے چا اجازت، او چاچے ڄایا، میں نال حسین دے ویساں۔ رو کے آہدی میرے ویر شبیر کوں تریہہ لڳدی اے، میں پاݨی آپ پلے۔ ہتھ رکدا ہے، ماتم نہ کرے یار۔ اے سیدہ، او میرے ویر حسین کوں تریہہ لڳدی اے، میں پاݨی آپ۔ ݙیسی۔ میری سائݨ سمجھے، اجازت نہیں۔ آہدی اوندا بابا منت لا، میری حسین بغیر نبھدی نہیں۔ بی بی آہدی میݙو ݙیکھ، میکوں ماں دی وصیت اڄ وانگوں یاد ہے۔ میری ماں آہدی ہے، تیرے حسین کوں تریہہ ٻہوں لڳدی ہے، سفر پیا ویندے، پتہ کتھے تریہہ لڳے تے پاݨی کون پلیسی؟ اچھا، مقصد تے آواں، بزرگاں دے لفظ۔ اوندی ماں بے شک ونڄ، کیونکہ تیری اجازت اڄ نہیں، تیری اجازت اوں ویلے دی میں ݙے چھوڑی جݙاں تیری ݙولی میرے گھر اچ آئی ہے۔ کݙاں؟ جݙاں ݙولی the time ہا، تیرا بابا علی میرا ہتھ نپ کے کلھا گھن ڳیا۔ میکوں رو کے آہدے عبداللہ، منت لاویں، بے شک ٹائم تے کھاݨا نہ ݙیوے، پاݨی نہ ݙیوے، منت لاویں۔ جݙاں 28 رجب ہووے، میری دھی اجازت منگے، ونڄݨ ݙیویں، شبیر ݙاڈھا غریب ہوسی ہا۔ اللہ، میں اوں دی اجازت نہیں چھوڑی، لیکن جیویں میرا دل ہے اونویں ٹور۔ چاچے ڄایا کیویں؟ رو کے آہدے مہاری میݙے، محمل میرے، بزرگاں دے لفظ، راہ دے خرچ میرے، نوکر میرے، تاکہ رستے اچ بھراواں دی محتاج نہ تھیوے۔ بی بی آہدے چاچے ڄایا، اے ڳالھیں انہاں کوں کریندیاں ہن جنہاں دے پیکے غریب ہوون۔ آہدی میݙو ݙیکھ، میری صف بھراواں دی ہے۔ میرے عباس حسین دے بھرا ہن۔ اچھا، بے شک لڳی ونڄ، اللہ ہو جنہاں دی ہائے نکلی ہے، اللہ قبول فرماوے۔ بے شک ونڄ، لیکن ہک ڳالھ آہداں، ایران ونڄے میری زمین، عراق ونڄے میری زمین، مصر ونڄے، اردن ونڄے میری زمین۔ چاچے ڄائی جے قسمت شام گھن ونڄی تاں میری زمین۔ بی بی آہدی چاچے ڄایا جے لکھ ݙیوݨے وت لکھ ݙے نویکلی شام۔ آہدی شام ڄاݨے، میں زینب ڄاݨاں۔ اللہ تیری ہائے، تے روݨا اتنا جتنا میری سائݨ چاہندی۔ ہک ویݨ تک میں پہنچݨا چاہنا۔ تیری مکاݨ ہو ڳئی، مزید ہو ونڄے۔ چاچے ڄائی، جتنا سامان میرے گھروں چاوݨے چا، بقایا بازاروں منگا ݙینا۔ ٹر پئی دھیاں کوں نال لا کے جتھاں تبرکات والا صندوق پیا۔ آ کے ماں سیدہ دی چادر چائی، چھنڈک کے سر تے رکھی، وت ٹر پئی۔ وت کوئی خیال آیا، واپس ولی، ݙو چھوٹے چھوٹے چولے پتراں دے چائے۔ دھیاں عبداللہ دیاں ویݨ بلند کیتیاں۔ جناب عبداللہ رو کے آہدے، میریاں دھیاں روندیاں کیوں ہو؟ بے شک ماء دے نال لڳیاں ونڄو۔ اے ݙساؤ، تہاݙی ماء تہاݙے گھروں کیا کیا چایا ہے؟ میریاں سئیݨیں رو کے آہدے، اسے ڳلوں روندیاں ہیں، ساݙی نانی دی چادر، ݙو ساݙے بھراواں دے چولے۔ سیدہ دے چاچے ڄائی، ہک لحظہ رک ونڄ۔ بی بی آہدی، نہیں ونڄݨ ݙیندا تاں نہیں ویندی، میرا بھرا تھک پوسی، او امیر ہے، تھک پوسی۔ آہدے ہک منٹ رک ونڄ۔ رکی علی دی دھی، کیا چاہیے؟ چادر، ݙو پتراں دے چولے، چادر کم آوݨی ہے، میں دعا منگدا شالا بچ پویں۔ آہدے چولے کہیں کم نہیں آوݨے، چولیاں دی جا تے ݙوہیں پتر فی سبیل اللہ ݙینا۔ آہدے جݙاں وی نبی چڑھ پووے، وݙا میݙے توں قربان کرے، چھوٹا اوں بھیݨ کوں ݙیوے، جیندی اولاد کوئی نہیں۔ بی بی آہدی چاچے ڄایا تے میں زینب۔ رو کے آہدے تیݙا پتر تاں اکبر ہے، جیکوں 18 سال برقعے اچ۔ کسے دی مکاݨ ہو ڳئی۔ اڄ ڳلاں بھائی جان ہوندیاں پئین۔ یا حسین مولا، عباس مولا، سارے بنی ہاشم جوان جناب عبداللہ دی حویلی۔ تلیاں ٹیک کے اٹھے، سردار، مولا، کیویں آئے ہو؟ رو کے تے ساݙی بھیݨ کوں میں اجازت اڄاں نہیں ݙتی۔ مولا، اجازت میں کݙاں دی ݙے چھوڑی، کݙاں دی۔ ہݨ تساں آ ڳئے ہو، ہک پیمان گھدا، وعدہ گھدا۔ مولا وعدہ کرو۔ عبداللہ کیا آکھݨا چاہندے؟ شبیر رو کے آہدے ایہو وعدہ کرو، جتنا بندے اڄ گھنݨ آئے ہوئے، وت پچاوݨ آسو۔ شبیر چار قدم پچھاں ہٹ ڳئے، رو کے آہدے کتھے سجاد؟ سجاد کوں آکھ پھپھی کوں گھن آوے۔ اللہ ہی قبول فرماوے۔ بس بھراواں دی چھاں تلے ٹر پئی علی دی دھی۔ سانولی حویلی توں پیکی حویلی ٹردی آندی میری معظمہ سئیݨ۔ بھرا چادر دی چھاں بݨائی آندن۔ ہک ہتھ دے دامن اچ، ݙوجھا ہتھ اکبر دے دامن اچ۔ ست قدماں تے ڳئی، ہتھ چھٹ ڳئے، زمین تے ٻہݨ لڳ ڳئی۔ رو کے آہدی، غازی میری نعلین لہا، میں تھک پئی ہاں۔ نعلین لہا، میں تھک پئی ہاں۔ تھکݨ دا نام ہے غازی دیواراں نال ٹکراں مار کے آہدے گھر نہیں ٹر سڳدی، اللہ ڄاݨے بازار اچ کیویں ٹرسیں۔ جݙاں وت ٹری ہے، جیویں سامݨے شبیر کھڑے ہن، شبیر دے پاسے ݙیکھ کے دھی علی دی اچا ویݨ کر کے آہدی، اڄاں کتنا پندھ ہے؟ او میں تھک پئی ہاں، او میکوں ݙس چا چن زہرا۔ رو کے آہدی، تیکوں خبر نہیں، میں کدی نہیں ٹری وچ گھر دے پئے۔